أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋەرەھمەتۇللاھى ۋەبەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك دوست بۇرادەرلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بۇ قېتىمقى دەرسىمىز تاۋاف ۋىدانىڭكى ئۈستىدە توختىلىمىز. يەنى تاۋاف ۋىدا دېگەن نېمە؟ مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە ئۆمرىنىڭكى ئۈستىدە توختالغانتۇق. مانا ئۆمرە دېگەن نېمە؟ ئۆمرە نە قانداق قانداق قىلىدۇ؟ ئۇنىڭكى مانا پەرز رۇكۇنلىرى نېمە؟ ئەمدى ئۆمرە قىلماقچى بولغان ئادەم مانا مىقاتتىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بەكىتىپ بەرگەن شۇ مىقاتتىن ئېھرامسىز ئۆتۈشكىچە بولمايدۇ ئەمدى. مىقاتنىڭ سىرتىدىن كەلگەن ئادەملەر. ئەمما مىقاتنىڭ ئىچىدىكى ئادەملەر، مەسىلەن، ئۇ مىقاتنىڭ ئىچىدىكى، يەنى ھىل دەپ ئاتىلىدۇ. ئەگەر شۇ مىقاتنىڭ ئىچىدىكى ئادەملەر، كىشىلەر ياكى بولمايدۇ، مانا ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى كىشىلەر ئۆمرە قىلماقچى بولسا، يەنى ئەھلى مەككە، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەنئىم دەيدىغان بىر يەر بار. مانا شۇ تەنئىم دېگەن يەرگە چىقىپ، ئۇ ئادەم شۇ يەردە ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن ئۆمرىچۇ قىلىدۇ ئەمدى. خوش، ئۇنىڭدىن كېيىن ئۆمرە قىلىپ بولدى. ئەمدى شۇنىڭدەك، ئەمدى ئالدىنقى دەرسلىرىمىزدە دېگەندەك، ھەم ھەجمۇچۇ قىلىپ بولدى. ھەج قىلىپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئەمدى تاۋاپۇل ۋىدا دەيدىغان بىر تاۋاپ بار. يەنى ۋىدا، خوشلىشىش تاۋاپى دەپ. نېمە ئۈچۈن بۇ تاۋاپ ۋىدا دەپ ئاتىلىدۇ دېسە، چۈنكى ئۇ ئادەم ئەمدى ئۆمرە قىلىشتا ۋە شۇنىڭدەك ھەج قىلىشتا ئەمدى ئاللا تائالانىڭكى بەيتى ۋە ئۇنىڭ باشقا ئاللانىڭكى بۇيرۇققا مانا بويسۇنۇپ، ئاشۇنداق قىلغان بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئۇ يەردە كەتمەكچى ئەمدى ئۇ ئادەم. كېتىدىغان بولغاندىن كېيىن شۇ خوشلىشىش، يەنى ئاللانىڭكى ئۆيى بىلەن خوشلىشىپ كېتىش. مانا بۇ ئېتىبار بىلەن بۇنى تاۋاپ ۋىدا دەپچۇ ئاتالدى. نېمىشقا؟ چۈنكى ھەج، ئۆمرە قىلىپ بولغان ئادەم مانا قايتقان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ كەبە بىلەن خوشلىشىپ، ئەڭ ئاخىرقىچۇ مۇشۇ. مانا تاۋاپۇل ۋىدادا مانا ئالدىنقى ھېلىقى ھەجنىڭكى تاۋاپلىرىدەك ئۇنداق رەملە قىلىش، يەنى ئەسكەرىي بىر شەكىلدە ئۈچ قاتار تاۋاپنى ئۇنداق قىلىش بىر نەرسە يوق. نورمال بىر تاۋاپ قىلىدۇ، يەتتە قاتار. شۇنىڭ بىلەن ئەنە شۇ تاۋاپ قىلىپ، ئەنە ھەجەر ئەسۋەدتىن باشلاپ، ئۇنىڭدىن كېيىن ھەجەر ئەسۋەدتىن توختاپ، شۇ يەردە شۇ بۇ ئىشنى شۇ تۈگىتىدۇ ئەمدى. مانا بۇ مەككىلىك بولمىغان ئادەملەرنىڭكى ھەج تاۋاپ بولغان بولىدۇ. يەنى سىرتتىن كەلگەن، يەنى مەككىلىك ئەمەس، يەنى ھەرەم دائىرىسى بولمىغان كىشىلەرنىڭكى، يەنى مەككىلىك بولمىغان كىشىلەرنىڭكى مانا مۇشۇ پائالىيەت قىلغان بولسا، ئاخىرقى مانا قىلىدىغان، مۇشۇ ئۆيگە كەتسەم بولدى، ماڭىمەن دەپ سەپەرگە تەييارلىق قىلىپ قىلغان ئىشنىڭكى مانا ئۆزى، مانا بۇ ئەڭ ئاخىرى بەيتۇللا بولىدۇ ئەمدى، كەبە. نېمە ئۈچۈن شۇنداق دەيمىز دېسە، مانا ئىبنى ئۆمەر، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىدە شۇنداق دېگەن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ھەج ئىبادەتلىرىنىڭكى ئەڭ ئاخىرى تاۋاپۇل ۋىدا بولىدۇ، بەيتۇللانى تاۋاپ قىلىش بولىدۇ دېگەن. ئەمما بۇ تاۋاپنىڭكى ئۆزى مەككىلىك بولۇپ قالسا ياكى ھائىز، مانا قالغان ھەمراھلىرى كەتمەكچى بولۇپ كەپتۇ. ئەمما ئۇ ئايالكەن، ئايال ئادەت كۆرۈپ كەپتۇ. ئادەت كۆرۈپ قالغان بولسا، مانا بۇ ئادەت كۆرۈپ قالغان ئايالغا شۇنىڭدەك مەككىلىك بولغان بۇ كىشىلەرگە ئىككىسىگە مانا بۇ ھەج ۋىدا مانا مەشرۇ ئەمەس. ئۇلىچۇ ھەج نېمە قىلمىسىمۇ، ھەج ۋىدا قىلمىسىمۇ بولۇۋېرىدۇ. مانا بۇلار مانا ھەج ۋىدانى تەرك ئېتىش بىلەن ئۇلارنىڭكى گەدىنىگە ھېچقانداق بىر قان كېلىش، شۇ بىر نەرسە ئۆلتۈرۈپ ئۇنداق قىلىش ھېچقانداق بىر نەرسە پەرز ئەمەس. نېمە ئۈچۈن؟ ئىبن ئۆمەر، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دېگەن ھەدىسىدە شۇنداق دەيدۇ. مانا ھەيز كۆرۈپ قالغان ئادەم، ھەيز كۆرۈپ قالغان ئايالغا مانا قاچانكى يانماقچى بولسا، مانا ئۇ ئايالنىڭكى ئۆزى كەبىنى مانا تاۋاپ ۋىدا قىلماي يېنىپ كەتسىمۇ بولىدۇ دېگەن مۇشۇنداق نېمىسى بار، سۆزى بار. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا سەپىيە دېگەن ئايالى مانا شۇ ھەج قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا قايتىپ كېتىدىغان ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەت كۆرۈپ قالغان. كۆرۈپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا سورىغان ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تاۋاپ ۋىدا قىلمىسىمۇ بولىدۇ. قالغان تاۋاپنى قىلىپ بولغان بولسا، تاۋاپ، مانا زىيارەت، باشقا تاۋاپنى قىلىپ بولغان بولسا، تاۋاپ ۋىدانى قىلمىسىمۇ بولىدۇ دېگەن. ئۇنداق بولغان بولغاندىكىن، مانا بۇ يۇقىرىقى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، تاۋاپۇل ۋىدا مانا شەرئىي تەرەپتىن رەسمىي يولغا قويۇلغان بىر ئىبادەت. يولغا قويۇلغان بىر ئىبادەت بولغاندىكىن، يەنە ئۇنىڭ ئۈستىگە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا شۇنداق بىر ھەدىسى بار. سىلىنىڭ بىرىڭلار مانا ھەج پائالىيىتىنى، ئۆمرىنى تۈگەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ ئاخىرقى خوشلىشىدىغان مۇشۇ نەرسىسى بەيت بولسۇن. يەنى بەيتۇللا بىلەن خوشلىشسۇن ئەڭ ئاخىرىدا. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قايتىپ كېتىڭلار دېگەن. دېگەن بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن تاۋافىل ۋىدا ئىسلام دىنىدا ئالاھىدە بىر يول قويۇلغان بىر مەشرۇ بىر ئىبادەتنىڭ قاتارىدا ھېسابلىنىدۇ. ئەمدى بۇ تاۋاف ۋىدا مانا ئەھكام جەھەتتە نېمە؟ سۈننەتمۇ ياكى ۋاجىپمۇ؟ بۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە ئالىملىرىمىز بۇنىڭدا ئىككى خىل كۆز قارايدۇ. بەزى ئالىملىرىمىز بۇ سۈننەت دەيدۇ. يەنى ئۇ ئادەم تاۋاف ۋىدانى قىلمىسا ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ دەيدۇ ئەمدى. ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ دەيدۇ. مەسىلەن، ئىمام مالىك، ئىمام شافىي قاتارلىق ئالىملار. يەنە بەزى ئالىملار، مەسىلەن، ھەنبەلى ۋە ھەنىفىي مەزھەپتىكى ئالىملىرىمىز بۇ ۋاجىپ. تاۋافىل ۋىدانىڭكى ئۆزى ۋاجىپ. ئەگەر ئۇ ئادەم تاۋافىل ۋىدانى قىلماي كېتىپ قالغان بولسا، مانا قۇربانلىق قىلىش ۋاجىپ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇنىڭغا ئاساسەن بۇ ۋاجىپ. يەنى بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە. ئاندىن بولغاندىن كېيىن تاۋافىل ۋىدانىڭكى ۋاقتى قاچان؟ قانداق ۋاقىتتا قىلىمىز بۇ تاۋاپنى؟ مانا تاۋاپنى قىلىدىغان، تاۋاپ ۋىدانى قىلىدىغان ۋاقىت شۇ ھەج قىلماقچى، ھەج قىلىپ بولغان ياكى ئۆمرە قىلىپ بولغان ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى شۇ يەردە قىلماقچى بولغان بارلىق ئەمەلىيىتى، پائالىيىتىنى ھەممىنى تۈگىتىپلا، تۈگەتكەننىڭكى ئارقىسىدىنلا شۇ ئىشنى قىلىدۇ ئادەم. تاۋاپنى قىلىدۇ. مەن سەپەر قىلىمەن دەپ پۈتۈن ئىشنىڭ ھەممىنى تۈگىتىپ، ئالىدىغان نەرسىنى ئېلىپ بولۇپ، يەيدىغان نەرسىنى يەپ بولۇپ، ئاشۇ ھەممىنى قىلىپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىنى تەلق قىلىپ بولۇپ، ئاندىن كېيىن بەيتۇللاغا بېرىپ، شۇ كەبىنى تاۋاپ قىلىپلا، ئاندىن كېيىن شۇ نەرسىنى ئېلىپ، ئاندىن كېيىن سەپەر قىلىپ چىقىپ كېتىدۇ ئەمدى. مانا بۇ چىقىپ كېتىدۇ. ئەگەر بۇ تاۋاپ ۋىدا قىلىپ بولغان ئادەم ئاشۇ يولدا كېتىپ بېرىپ ياكى بولمايدۇ بىر ئېلىم سېتىم ياكى بىر نەرسە ئىچىپ، مانا بىر نەرسە تۇرۇپ قالغان بولسا، مانا ئەگەر ئۇ ۋاقىت ئۇزىراپ كەتكەن بولسا، مەسىلەن، سودا قىلىش، يېمەك يەش دېگەندەك تاۋاپ ۋىدانى قىلىپ بولغاندىن كېيىن مۇنداق ئىشلار ئۇزىراپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تاۋاپ ۋىدانى بۇ ئادەم يەنە باشقىدىن قىلىش كېرەك. باشقىدىن قىلىشچۇ كېرەك. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى ئەمدى تاۋاپ ۋىدا قىپتۇ، قىپ بولغاندىن كېيىن يولدا كېتىپ بېرىش جەريانىدا، مەسىلەن، بىر نەرسە ئېپتۇ يا تاماق يەپتۇ، بۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئۇنى قىلمايدۇ. ئەمما تاۋاپ ۋىدانى قىپ بولۇپ بۇ ئادەم ئۇنىڭدىن كېيىن مەن ئۇ يەرگە بېرىپ كېلەي دەپ ئۆزىنىڭ ياتىقى ما تەرەپتە، ئۇ يەرگە بېرىپ كېلەي دەپ ئۇ يەردە بىر نەرسە ئېلىپ سېتىپ، مۇشۇنداق بىر نەرسە يەپ، ئۇ ئىشنى، بۇ ئىشنى قىلىپ، ئاخىرىدا مەن مۇشۇنداق كېتىمەن دەپ ئوقۇسا، ئۇنىڭدا بولمايدۇ. ئۇنىڭدا ئۇ ئادەم دەرھال، يەنى قايتىدىن تاۋاپ قىلىپ، تاۋاپ ۋىدا بىلەن ئانىڭدىن كېيىن ئىشنى ھەممىنى تۈگەتكەن بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن قالغان ئىشنى چوق قىلىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى تاۋاپ ۋىدا قىلىپ بولغاندىن كېيىن، مانا يولدا كېتىپ بېرىش جەريانىدا ئۇ بىر نەرسە ئېپتۇ، سېتىپتۇ، كېتىپ بېرىش جەريانىدا ياكى تاماق يەپتۇ، يا باشقا بىر ئىشلارنى قىپتۇ، مانا بۇنى قىلمىسا بولمايدىغان ئىش، يېمەك يېمىسە. مەسىلەن، تەرەت يەپتۇ، ۋە ھاكازا ئىشنى قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قايتا تاۋاپ ۋىدانى قىلمىسىمۇ بولىدۇ. ئۇ ئادەمگە نىسبەتەن مانا ئەڭ ئاخىرقى قىلىدىغان پائالىيەتنىڭكى ئۆزىنىڭكى بەيتۇللا بولسۇن دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ ھەدىسىغا بۇ ئىشى زىتچۇ كەلمەيدۇ. ئەمدى ئەگەر ئۇ ئادەم ئىمكان بولسا، تاۋاپ ۋىدا قىلماقچى بولغان ئادەمنىڭكى ئۆزى مەيلى ھەج پائالىيىتىدىن كېيىن بولسۇن ياكى ئۆمرە پائالىيىتىدىن كېيىن بولسۇن، ئەگەر تۆۋەنكى دۇئانى ئۇ ئادەم مانا ئوقۇسا، مانا تاۋاپ ۋىدا قىلغان ۋاقتى ئۆزىدە، كەبىدىن ئايرىلغان ۋاقتى ئۆزىدە، بۇ ناھايىتى ياخشى. مانا چۈنكى بۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلغان بىر ھەدىس. بۇ ھەدىس شۇنى، بۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ. مانا تاۋاپ ۋىدا قىلغان ئادەم تۆۋەنكى دۇئانى قىلىش بۇ ناھايىتى ياخشى دەيدۇ، ئەگەر ئوقالىسا. ئوقاۋۇ، اللهم إني عبدك وابن عبدك وابن أمتك حملتني على ما سخرت لي من خلقك وسترتني في بلادك حتى بلغتني بنعمتك إلى بيتك وأعنتني على أداء نسكي فإن كنت رضيت عني فازدد عني رضا وإلا فمن الآن فارض عني قبل أن تنأى عن بيتي داري. فهذا أوان انصرافي، إن أذنت لي غير مستهبل بك ولا بيتك ولا راغب عنك ولا عن بيتك. اللهم فأصحبني العافية في ديني، في بدني، والصحة في جسمي، والعصمة في ديني، وأحسن منقلبي، وارزقني طاعتك ما أبقيتني، واجمع لي بين خيري الدنيا والآخرة، إنك على كل شيء قدير. دېگەن مانا مۇشۇ دۇئانى ئوقۇسۇن دەيدۇ، ئەگەر بىلەلىسە ئەمدى. بىلەلمىسە مەيلى، ئۇ نورمال بىر دۇئانى قىلىپ يانسا بولىدۇ دەيدۇ. ئەمدى يەنە بىر نېمىدە بەزى ئالىملارنىڭكى دېيىشىچە، بىر ئادەم تاۋاپ ۋىدا قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا مۇلتەزەمنىڭكى ئالدىدا تۇرۇپ، مانا مۇلتەزەم دېگەن رۇكنى بىلەن، يەنى دەرۋازىنىڭكى رۇكن، يەنى ھەجەر بىلەن، يەنى دەرۋازىنىڭ ئارىلىقىدا تۇرىدىغان بىر يەر مۇلتەزەم دەيدۇ. مۇلتەزەم چاپلاشتۇرۇلغان جاي دېگەن گەپ. يەنى ئۇ يەرگە بىر ئادەم ئۆزى كۆكسىنى چاپلاپ، ئاشۇ كەبىنىڭكى تاپىسىغا ئاشۇنداق دۇئا قىلسا، بۇ دۇئا ئىجابەت. ئەمدى تاۋاپ ۋىدا قىلغان ئادەم قىلىپ بولغاندىن كېيىن ئاشۇ يەرگە مانا ئۆزىنىڭ كۆكسىنى چاپلاپ، ئاشۇ يەردە دۇئا قىلىپ يىغلاپ دېگەنلىدەك، ئاندىن كېيىن دۇئا قىلىپ مۇنداق بىر يېنىپ كەتسە، بۇمۇ ئەڭ ياخشى بولغان ئىش. ئەمما قىلىش كېرەك ئەمەس. ئەگەر ئىمكان بولسا قىلسا بۇچۇ، بۇمۇ بىر ئوبدان بىر ئىش دېگەن بەزى ئالىملىرىمىزنىڭكى مۇشۇنداق بىر سۆزى بار. ھەم بۇنىڭغا قارىتا ھەدىسى بار دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىز تاۋاپ ۋىدانى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ شەكىلدە قىلساق ئىنشائاللا، مانا شەرئىي، مانا قانۇن بويىچە قىلىپ، مانا توغرا بىر شەكىلدە ئادا قىلغان بولىمىز. ھەممىمىزنى ئاللا تائالا ھەج قىلىدىغانغا ۋە ئاللا تائالانىڭكى بەيتى بولغان كەبىنى زىيارەت قىلىپ ئۆمرە قىلىدىغانغا ئاللا تائالا نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.